السلام علیکم ناظرین، میں ہوں حر فاطمہ اور آپ دیکھ رہے ہیں وائس آف مکران۔ گوادر سے شامل کرتے ہیں ہمارے بیورو چیف سلیمان ہاشم کی رپورٹ۔ ضلعی انتظامیہ کے حکم پر رات کی تاریکی میں ملا فاضل چوک کی دکانوں کو بغیر نوٹس کے بلڈوز کیا گیا اور ہماری لاکھوں کے املاک و سامان کو ضائع کیا گیا۔ آج ملا فاضل چوک کے متاثرین نے کہا کہ ہماری دکانوں کو توڑ کر فلسطین کا منظر پیش کیا جا رہا ہے۔ متاثرین نے کہا کہ شہر کے پرامن ماحول کو خراب کرنے کا ذمہ دار ضلعی انتظامیہ ہوگی۔ متاثرین لاوارث نہیں ہے، ان کے خدشات، تحفظات و مطالبات جائز تھے، مگر ضلعی انتظامیہ کی جانب سے ملا فاضل چوک کی دکانوں کو بغیر کسی پیشگی اطلاع و نوٹس کے گرانا کون سا قانون ہے؟ یہ کوئی دانشمندی نہیں تھی۔ آج لاکھوں کی ہماری املاک کو توڑ کر جی ڈی اے ضلعی انتظامیہ کو پریشر دینے کے بجائے متاثرین کو بٹھا کر معاملے کا ایک بہتر حل نکال لیتے، لیکن اس پر کوئی عمل درآمد کے بجائے ہم متاثرین کو بھاری نقصان پہنچانا کون سا انسانیت ہے؟ ایک متاثرین نے افسوس کا اظہار کرتے ہوئے کہا کہ انجمن تاجران بھی اس دوران ہمارا ساتھ دیتے تو شاید ہمارے معاملات ایسے نہیں ہوتے۔ متاثرین کے معاملات کے حل کے لیے جوائنٹ ایکشن کمیٹی نے مذاکرات کیے جاتے تو معاملات اتنے گمبھیر نہیں ہوتے۔ متاثرین محب وطن اور کسی روڈ یا ترقی کے خلاف بھی نہیں، مگر اپنے جائز مطالبات کے لیے قانونی حق ضرور رکھتے ہیں۔ ان خیالات کا اظہار جوائنٹ ایکشن کمیٹی، متاثرین اور سول سوسائٹی کے رہنماؤں کا فاضل چوک پر آج صبح دھرنے کے موقع پر اپنا اظہار کیا اور مطالبہ کیا کہ ہمارے جملہ نقصانات کا جلد ازالہ کیا جائے۔ اس دھرنے میں متاثرین کے ساتھ حق دو تحریک کے ترجمان حفیظ کیازئی اور گوادر میونسپل کمیٹی کے وائس چیئرمین ماجد جوہر، کونسلر حاجی جاوید، کونسلر ثناء اللہ بھی موجود تھے۔ اب ہم ان متاثرین اور حق دو تحریک کے رہنماؤں کی رات کی کارروائی کے بارے میں ان کی رائے سنتے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں حفیظ کیازئی، مرکزی جنرل سیکرٹری حق دو تحریک بلوچستان۔ آج میں یہاں مکی مسجد ٹو ملا فاضل چوک، جو روڈ متاثرین ہیں، ان کے ساتھ بیٹھا ہوں سڑک کے اوپر۔ یہاں پر جو متاثرین ہیں، ان کے ویلڈ ڈیمانڈز ہیں کہ وہ کیا چاہتے ہیں سرکار سے، اور سرکار کئی بار اسی مسئلے کو سرکار کے پاس ایڈریس بھی کیا جا چکا ہے، لیکن ہمیں یہ بات سمجھ نہیں آتی کہ جو نگران سیٹ اپ ہے، وہ کیوں اس بات کو یا اس مسئلے کو لے کر بہت زیادہ ایکٹیو ہے۔ ہم جانتے ہیں جو متاثرین کے لیے پیسے الاٹ کیے گئے تھے، ان پیسوں میں یا ان معاوضوں میں بدعنوانیاں کرنے کے لیے نگران سیٹ اپ یہ سارا کام کر رہا ہے۔ اور دوسری بات، جو سابقہ نمائندہ ایم پی اے گوادر تھے، وہ بھی اس باقاعدہ ان پیسوں کی بدعنوانی میں، ان کے معاوضات کی بدعنوانی میں براہ راست شامل ہے۔ ورنہ ایسا کیسے ہو سکتا تھا کہ ہمارے ہاں، ہمارے جو متاثرین ہیں، وہ چاہتے کیا ہے؟ وہ بھی چاہتے ہیں کشادہ سڑکیں ہوں، ہم بھی چاہتے ہیں کہ ڈیولپمنٹ کے کام ہوں، لیکن کیا، کس بنیاد پر؟ ضلع انتظامیہ کیا یہاں کے بزنس مین کو ٹریپ کر کے ڈیولپمنٹ کرنا چاہتے ہیں؟ کیا دنیا میں ایسی کوئی قانون ہے جہاں پر وہاں کے بزنس مین کو، وہاں کے دکاندار کو، وہاں کے اسمال انڈسٹریز کو ختم کر کے آپ ڈیولپمنٹ کریں؟ یہ تو سراسر ناانصافی ہے، یہ ناجائز ہے اور ہم اس کی مذمت کرتے ہیں اور ہر طرح سے جس کسی بھی فورم پہ ہوگا، ہم ان متاثرین کے ساتھ ہیں، ہم ان کے مسائل کو ایڈریس کریں گے اور ضلع انتظامیہ سے یہ کہنا چاہتے ہیں کہ آپ زبردستی نہ کریں، آپ بیٹھیں لوگوں کے ساتھ اور افہام تفہیم سے ان کا مسئلہ حل کریں، ورنہ ایسا نہیں ہوگا کہ ضلع انتظامیہ عوام کے ساتھ لڑنے پہ اترے۔ آپ عوام کے ساتھ لڑ نہیں سکتے، یہ عام عوام ہے، ان کے ساتھ لڑنا آپ کو زیب بھی نہیں دیتا۔ مہربانی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کل رات کو جب مجھے پتہ چلا کہ فاضل چوک میں ضلع انتظامیہ توڑ پھوڑ کے لیے پہنچ چکا ہے، تو میں فوراً پہنچا تو دو تین دکان کو ڈیمیج کر چکے تھے۔ تو میں نے اے سی صاحب سے، اے ڈی سی ریونیو صاحبہ سے بات کیا، تو ان کو بتایا کہ ابھی کافی ڈیمیج آپ دے چکے ہو اور باقی دکان میں جو ان کے سامان وغیرہ موجود ہیں لاکھوں کے، تو آپ ان کو مزید وقت دو۔ وہ تیار نہیں تھے، کافی ٹائم تک ان کے ساتھ بات چیت چلتا رہا۔ ہم نے کہا ابھی حالات کا بھی نزاکت یہی ہے کہ حالات خراب نہیں ہو جائیں شہر میں اور لا اینڈ آرڈر کا مسئلہ کریئیٹ نہ ہو جائے، تو ان کو کافی سمجھایا لیکن وہ نہیں سمجھے۔ بالآخر لاسٹ میں وہ ہمیں یقین دہانی دے چکے تھے کہ ہم نے بھی ان کو یہی بتایا، افہام تفہیم سے لوگ تیار ہیں، دکاندار بھی تیار تھے رات کو کہ رضاکارانہ طور پر ہم تیار ہیں، ہم کل تک ہمیں وقت دیں، ہم اپنا سامان آرام سے نکالیں گے، بلکہ خود اپنے دکانیں توڑ دیں گے، ہمیں کل تک وقت دیں، کیونکہ ہمارے لاکھوں کے سامان دکان میں موجود ہیں۔ لیکن ان کو لاسٹ میں وہ یہی یقین دہانی دیا، ٹھیک ہے، کل بیٹھیں گے، افہام و تفہیم سے معاملات کو حل کریں گے۔ لیکن پھر جب یقین دہانی کے بعد وہ جب چلے گئے تو عوام بھی، دکاندار بھی، ہم بھی گھر چلے گئے۔ تو کل دوبارہ رات کو دوبارہ 2-3 بجے وہ آ کے ان لوگوں نے دوبارہ یہ دکانات پھر توڑ دیے۔ تو یہ صورتحال ہے، ضلع انتظامیہ کا اس میں نااہلی اور اس کا اس میں جو ہے، اس نے یہی مسئلہ آرام سے افہام تفہیم سے حل ہو سکتا تھا، لیکن اس میں اس نے غیر ذمہ داری کا مظاہرہ کیا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ منی چاروکاں، شما درائیناں معلوم ایں کہ ما ادا اے وقتا ملا فاضل چوک ءِ ہما حصہ نشتگیں، احتجاج کنگیں کہ اے دوشی شپا کہ استے گبرے کہ استے 8 بجا اور پدا کہ استے شپ ءِ 2:30، 3 بجا کہ استے ادا بلڈوزر آرگ بیتا، اسکیویٹر آرگ بیتا۔ مئے ہما گوادر ءِ ہما دکاندار کہ آیانی جدی اور پشتی دکاناں جو آیانی سرا اے وتی زندگی ءِ روچ ءِ گزر بسر کنگ ءَ آں، تو اشانی دکان کہ استیں پروشگ بیتگاں۔ و یقیناً اے انتہائی ظلم ءِ گپیں و شدید الفاظ ءَ گوں مذمت کنیں، چونکہ مئے ادے گوادر ءِ ذمہ دار، گوادر ءِ تمامیں سیاسی جماعت اور تمامیں اسٹیک ہولڈر بشمول ادے بلدیاتی نمائندہ درائیں اے گپ ءِ سرا اتفاق بیتا کہ ما اے تمامیں معاملہاں خوش اسلوبی ءِ گوما پائے تکمیل تک رسینیں۔ چونکہ اے مرچیگیں پروجیکٹ نہ ایں، کم سے کم اے پروجیکٹ ءَ مرچی 7 سال بی، 7 سال تک اے حد ءَ رستا۔ اور مرچی ما ہما سرپد باں کہ مئے ہما مردمانی، مئے مستریں کماشانی ہمے کوشش بیتا کہ معاملہ افہام و تفہیم ءَ معاملہ حل بہ بی، بلے ضلع انتظامیہ، جی ڈی اے ءَ آیانی سرا کہ استیں یک شپون مارتا اور اے ہما سلسلہ کہ آ یک چلگا بیتا کہ معاملہ شری سرا حل بہ بی، ٹیبل سرا حل بہ بی، تو آ کہ استیں مرچی آ ملیا میٹ کنگ بیتا۔ اور ادے ہما مقامی ایں جدی پشتی دکاندارانی دکان پروشگ بیتگاں، مردم بے روزگار کنگ بیتگاں۔ ما اے ہمے سرپد بیں کہ اگر جی ڈی اے سلسلہ اگر جاری بی تو گوادر ءَ مقامی مردمانی کہ ہما جو زمین آں، ہما دکان آں، ہما لوگ آں، اے درائیناں مسمار کاں، ادا آئی ءَ کہ استیں ادا ہمے مردم کہ آ گوشاں کہ مطلب ہما جی ڈی اے کہ ذمہ دار گوشاں یا ادے ہما مردم گوشاں کہ اے ترقی اے، یقیناً اے ترقی نہ ایں، ترقی ہما مردمانی، ترقی مردم ءِ واسطہ بی، نہ کہ ترقی زمین ءِ واسطہ بی۔ ترقی و ہمیش کہ مردمانی زندگی ءَ خوشحالی بیاری، مردمانی زندگی ءَ بہتری بیاری۔ تو ما سرپد باں اگر اے روڈ اے ترقی ایں، مردماں بے روزگار کاں، مردماں بے لوگ کاں، تو اے ترقی نہ ایں، اے زیادتی اے۔ باید ہمیش کہ اے وڑ مہ بیتیں۔ تو ما ہمے امید کناں کہ دیمتر باید اے وڑ مہ بی اور تمام معاملہ ٹیبل سرا حل کنگ ءَ۔ جو دوشی اے سی صاحب و اے ڈی سی صاحب اتکاں بیتاں، شپ ءِ 8 بجے ٹائم ءَ ایشاں پروشاں کتا، پہلا دکان اے پروشتگے۔ پدا مارا اطلاع جو ملتا، فون اتکا مئے سرا کہ بیا دکان ءَ پروشگے۔ ما اتکگیں، ما اتکگیں رستے، چاہے وائس چیئرمین ہم دیں و دگہ، اے دگہ دکاندار ہم دیں۔ ما ہمے گپ جتا بیتا کہ مارا استیں ٹائمنگ بدے، مرچیگیں شپ ءِ، شپوی شپ ما وتی سامان ءَ کشت کت نہ کنیں۔ مارا کڈن کدی لازم وتی سامان ءَ کشے۔ بلے شپوی شپ ما وتی سامان ءَ کجا کنیں؟ ارے کجا ایر کنیں؟ ما وتی گاڑی ءَ کاراں، سامان ءَ وتی گاڑی توکا کاں، سامان ءَ وتی گاڑی توکا کاں، ما گاڑی ءَ کاراں، نپری کاراں، ما وتی سامان ءَ بڑا وتی لوگا ایر کناں۔ ما گوشت چلو ٹھیک ہے، ما سامان کشتگا ادا ایر کتاں۔ سپاہیگ ما لوٹائینتا، ما گوشتاں برو گاڑی ءَ بیار۔ گوشی کمو صبر کن، گپ بئیگ ءَ۔ پدا گوشتے کہ 24 گھنٹہ، ما چلو مارا 24 گھنٹہ بدے، باندا صبح ما دکان ءَ خالی کنیں، سامان ءَ کشیں۔ پدا ما سامان وتی دکان توکا کتگاں، ما گوشتی او شریں 24 گھنٹہ۔ پدا اے ڈی سی او اے سی پدا ایشانی گونا اڑتگاں بیتاں کہ ما آستے آ دکان ءَ پروشاں، ایشاں نہ پروشاں، پدا باندا کایاں پروشاں۔ تاکہ شپ ءِ 12 بجہ ما نشتگیں بیتگیں۔ ما پدا شتاں اے سی کرا، ما پدا ریکویسٹ کتا، من گو ہاں، گڑا ما چتو بکناں، ما سامان کشاں تو وتی لوگا برے، اشی انا، تو برو، تو برو، ہرچی بھی صوبہ انشاءاللہ تو سامان کش، دکان خالی کن، ما باندا کائیں پشت پوش کنیں۔ شپ ءِ 2:30 بجہ اتکگاں، ما وتی لوگا واب بیتگیں۔ شپ ءِ 2:30 بجہ اتکاں، اشاں پشت پوش کتا، ما زیادہ سے زیادہ گیشتر نقصان ہوا منا بیتا بازار توکا۔ منی چیز اشاں بکرتا کپتاں، شما گندگے بھی میڈیا والا۔ ہر چیزے بیتا درست پشتگاں، اے ناکار ہیں، منی کارا بھی نہ ہچ۔ شما برو کباڑی دور بیتی، اے سی دفتراں دور دیانے ہمودا۔ سمجھا؟ ما نی ایسا بزگیں مردمی ہیں، غریبیں مردمی ہیں، ما کجا چتو کنیں، عدالت چتو پورا کنیں مردمانی۔ اے مردمانی سامان ہے، منی ذاتی نہ ہے، اے مردم پیسہ لوٹاں، ایشانی ازالہ پورا کنگی ہے۔ بہرحال ما یا غریب مردم، منی ازالہ ہمینچو سرکار منا نقصان داتا، منی اے نقصان پورا بکا، نہ تو پورا نہ کا، میں اے سجے سامان زیر ہم ڈی سی دفتر کاراں گوں رکشہ گوں ہمودا دور دیاں۔ دوشی ما ضلع انتظامیہ گوں ما نشتیں گپ جتا بیتا، جا ما اتکیں جا سئے چار دکان پروشتا۔ پدا مارا ہمے یقین دہانی کنگ بیتا کہ بھئی ما اے دکان نہ پروشیں۔ وائس چیئرمین ءِ قیادت ءَ مارا اسسٹنٹ کمشنر گوشتا، پس ہرچی بیتا ما دکان نہ پروشیں، ما رویں باندا شما دکان وتی خالی کنیں، ما کائیں۔ ما گوشتا مئے ہما ڈیمانڈ، ہمے دکانانی ہما ڈیمانڈ تو پورا کن، مارا اعتراض نہیں، بیا دکان پروش۔ اے یقین دہانی باوجود شپ ءِ 4 ءَ 5 بجہ اتکاں، سجے دکان شہ مسمار کتگاں۔ انی مئے دکان توکا لاکھوں قدرانی مال ما بیتا۔ اے ذمہ دار کئیں؟ برو دو لائیو شما گندگ ءَ تا۔ من دکان توکا چار کرسی ما بیتا جم ہے۔ آ کرسی بھی ہمودا پروشتگاں، دکان ڈیکوریشن بیتا، 3، 4 لاکھ روپے ڈیکوریشن آ بھی پروشتا، اور دکان مشینری ما بیتا، درو پروشتگاں، اور اسٹیبلائزر درو پروشتگاں، مسمار کتگاں، اور کشا منی موبائل والا دکان بیتا، موبائل سامان چیز ما بیتا، درو پروشتگاں، مسمار کتگاں۔ اے گنڈا گردی کنگے، اے سی یتکا مردم دکان پروشیں بغیر اطلاع، بغیر نوٹس۔ بھئی ما جب گوشتا بچا مئے ڈیمانڈ پورا کا، ما چیز کا چی لوٹتا، ما نہ گوشتا بر تاج محل بدے، ما نہ گوشتا بر بیا بلے فیکٹری مالات بند بدے، ما ترا گوشتا مئے دکان تو برے، مارا متبادل دکان بدے، مئے ہما دکانانی خرچہ، مارا خرچہ بدے۔ تو شے انا بھئی ہمیں زر شمئے ہمیشہ، ہمیں زراں بزیر چو نہ بھئی، ان کا قانون است، عدالت تے شمئے نہ قانون منے، نہ شما عدالت منے۔ شما بغیر گنڈا گردی کنے مردمانی دکان پروشے۔ تو ظلم زیادتی مئے سرا بیگے۔ ما فلسطین والا و نہیں، جو کہ اسرائیل مئے سرا ظلم کنگے، فلسطین سرا مرچی اے بھی ہمیں مئے سرا ظلم گئے، پورا فلسطین مردم دکان پروش، مردم لٹوار پہ کا مردم بیجاں، اسی باقاعدہ مردم جتگنتے، گنڈا گردی کتا، گپ کنگے سرپد نہ با۔ اے چی کنگ لوٹا، شہر حالت خراب کنگ لوٹا، اے چی کنگ لوٹا۔ مئے ہمیں نقصان بیتگا، مئے نقصان ہمارا بدیا، جب تک مئے ڈیمانڈ پورا نہ بی، ما گوادر شہر ہے چوڑا اے کارا شاں نئیلیں، بیایاں، تی کارا میں جندا بکشاں، میں جندا قسم بکراں، نی بیا روڈا بمنائنا۔ ما نشت۔ کہ ضلع انتظامیہ گوما ما استیں، مئے گوما ہچ تعاون نہ کتا۔ ما وت اے سی صاحب گوشتا بیتا کہ مارا ٹائم بدے، کم سے کم 1 سے 2 روچے ٹائم بدے، ما وتی سامان کشاں، ما باقاعدہ ریکویسٹ کتا، ما آرتا وتی دکان بھی پیش داشتا، سر منی دکان توکا انچو سامان ما، انچو نقصان بھی، من اوشتے ترا وت نپری دیاں، یک نپری بھی ہونا آتکے اور تقریباً منی کم سے کم 20 سے 30 لاکھ نقصان بیتا سامان توکا۔ سامان مردم پترتگا، ہر ایکے پترتا، ہر ایکے سامان چست کتا دراتکا شتا۔ منی انچو سامان بیتا، کم سے کم 40 سے 50 لاکھ سامان دکان توکا منی ما بیتا۔ کم سے کم 20 سے 25 لاکھ منا کم سے کم سامان مردم برتگا، ہر ایکے پترتا دراتکا۔ ما اے سی گوما ریکویسٹ کتا، سر منا کمو ٹائم بدے، منی استیں سامان بازاں۔ من وتی سامان ءَ کشاں تاکہ من ءَ 24 گھنٹہ ٹائم بدے۔ بلے شپ ءَ آتکا، شپ ءَ 2 بجہ آتکا، شپ ءَ 3 بجہ آتکا، مارا یک برے ایگری کتی بیتگی کہ 24 گھنٹہ ءِ توکا ٹائم شمارا دیا، صبح وتی دکان ءَ خالی کنتا، واسطہ شر شپ ءَ 12 بجہ ما شتیں لوگا، پدا نی صبح آتکیں بھی دکان دو، شپ ءَ 2:30، 3 بجہ آتکا، پشت پوش کتی سامان ءَ پشت۔ یہ میں نقصان، اس نقصان ازالہ کہے نا۔